السلام عليكم. اليوم عندنا ايفون 6 ايفون 6 عنده شورت. الآن نحاول أن نعرف أين هو الشورت. أول حاجة اللي ما يعرفش يقيس هذا الكاباسيتور. هو من في سي سي مين. وفات في سي سي مين هو الشحن 5 فولت يمشي داخل البوردة للتشحين هي كومون دير لا بويسونس تاع الاليمونطاسيون، هي التشحين، هي فوالا. باش نعرف انه في موضوع انه فيه شرط. الشرط هو انا اقوم دائما بهذا التست ان كان فيه شرط ام لا. هنا فيه شرط، معناه إذا كانت هناك أكسيداسيون، يعني أكسدة من الماء أو كيش حاجة، نقوم بنزع هذا الكاباسيتور ثم نقيس ونعرف إن كان في شورت أم لا. هنا في شورت، داكور. الشورت هنا في الكاباسيتور هو هنا، فوالا هنا. هذا الشورت هنا باش نعرف أين هو الشورت الحقيقي أو الكاباسيتور أو الأي سي اللي هو الموضوع الشورت. نحاول أن نعرف. فوالا دونك هنا ما نظنش أنه كان هنا إذا كان هناك أكسيداسيون أكسدة، ولكن عندنا موضوع هذا الكاباسيتورات. هو من الأغلبية موضوع المشكلة في هذا الكاباسيتورات اللي هما مختصين في الإضاءة. نقوم بفحص هذه الكاباسيتورات أولا. 50% هم موضوع المشكلة في هذه الكاباسيتورات. 1 2 3 4 5 6 7 8 9. هذه 9. ثم نقوم الاثنين هنا. إذا نظرنا هنا شورت قليل، ولكن فيه شورت. 1 من 3 هما من سي. هما الثلاثة يعملون ببعض بالمتوازي، يعني بالباراليل. وهذه الاثنين متوازيان كذلك متوازي. نقوم كيف نعرف أن واحد منهم هو المشكل؟ كيف نعرف؟ سواء كاميرا ترميك أو سي سي سوف نزعل، أو كذلك نقوم بعملية كما نقولوا 5 فولت، نو 5 حوالي 2 3 فولت. نقوم بوضع الموجب هنا والسالب هنا، ونقوم بوضع الكحول ونراه يسخن كثيرا. فهو ليس هو المشكل. نقوم بنزع الثاني. لقد ذهب الشورت، ولكن عند قياس الآخرين فإن
والآن نقوم بفحص التاء. الأول هو البث السلمي. هذا الكاباسيتور هو ملحق أو متلاحم مع كل البث السلمي البوردة. الآن هو voilà. Donc le VCC mini il est bon. D'accord. الآن أتكلم بالفرنسية بالأخوات الفرنسيين هنا في الجزائر، الجزائريين في فرنسا والمغاربة والتونسيين. J'ai essayé de trouver la panne et moi je teste toujours ce capaciteur, kappa. C'est lui, s'il est en court-circuit, parfois s'il y a une oxydation ici, ben, on retire parfois 80%, c'est bon, il part le court-circuit. Mais moi, sur l'iPhone 6, en fait, c'est toujours la panne de ces fameux condensateurs. Pourquoi? Parce qu'en fait, le IC backlight, il envoie une fréquence, parce que eux, ils vont travailler beaucoup. Et comme ils travaillent beaucoup, veut dire ils vont griller dans un certain temps. En fait, il y a une obsolescence dans l'affaire. Voilà. Mais on ne peut pas mettre n'importe quoi comme condensateur. Voilà. Malheureusement, ils ont un certain temps, ils vont griller. Dès qu'il y a un petit court-circuit qui ne va pas, ces capaciteurs, ils vont griller. On a 3 qui sont en série et ces 2-là en série. Ce n'est pas les mêmes valeurs. Voilà. Donc si je teste, j'ai ma valeur normale. Voilà, c'est bon. Moi, c'est bon ici. En fait, la valeur ici, elle est en mode diode, c'est 350. Et l'autre, il est à 560, à peu près 550. Voilà, mon téléphone, on va tester. أسهل آيفون للتصليح هو 6. آيفون 6 هو سهل، فعلا سهل للتصليح. نقوم بتشحين هو البيس يمين. الآن نرى أنه يشحن، والآن الحمد لله. ولكن لا ننسى أن نضع الكاباسيتورات هنا، أن نعوضهم بآخرين جيدين أو كانوا من آخر بوردة أو نشتري جديد منهم ونلحمهم. الحمد لله. إن شاء الله في المستقبل إن شاء الله سوف أقوم بعض الفيديوهات للناس الذين يحاولون أن يعملها في هذا الموضوع، إصلاح الآيفونات. سوف نشتري، لازم نشتري آخر موضوع الماتريال إن شاء الله. نقوم بالفحص والديagnostic en direct إن شاء الله. D'accord. والسلام عليكم ورحمة الله.